المرتبة الأولى. Le déroulé de l'étape s'est super bien passé. L'objectif c'était de mettre quelqu'un devant pour ne pas avoir le poids de la course. C'est ce qu'on a réussi à faire. Après, fallait juste passer dans l'échappée et comme ça ne s'entendait pas super bien lors d'une bonif, j'ai pris le champ. Et puis après, j'ai eu la consigne de mon directeur sportif de y aller et puis de voir si j'allais aller jusqu'au bout. C'est objectif fait. Et puis, pour clôturer le tout, on fait 1 et 2. Donc, c'est génial. La journée parfaite. Les 4 étapes depuis le Tour du Maroc, elles ont été assez piégeuses. Il y a tout le temps beaucoup de vent. Faut être vigilant tout du long. Et d'autant plus sur celle-ci où le vent, pour une fois, n'était pas de face. On l'avait un peu de côté, voire de dos par moment. Pour nous, ça s'est plutôt bien passé avec Damien Girard qui était seul devant et qui était assez loin en général. Donc l'étape, on a pu plus ou moins limiter la casse et ça me permet de garder le maillot et je suis très heureux. Vous avez trouvé les autorités? Tout se passe très bien depuis le début, on est super bien accueillis dans des beaux hôtels, on est en sécurité sur la route, c'est parfait. Ah, moi je ne fais pas les JO. Non. Merci beaucoup. اسم خربوشي عادل رئيس جمعية شباب مراكش ابن مدينة مراكش بطل سابق في 2003 بطل المغرب. دابا التوضيح اللي بغيت نوضح لكم على مدينه مراكش اليوم اللي استقبلت واحد هذه الكوكبه ديال الطواف في المغرب اللي استقبلتها بواحد الفرحه كبيره اللي الحمد لله شرفتنا مدينه مراكش اللي تتكونوا منها ابطال المرحله الرابعه من طواف المغرب اللي انطلقت من مدينه العيون مدينه الصحراء اللي عزيزه علينا وعزيزه على كاع جميع المغاربه. وواحد الدخله اللي كانت في المستوى اللي احتفلت بها مدينه مراكش ولا المسؤولين ولا جهة مراكش ولا عملت مراكش الحمد لله في واحد المستوى اللي شرفوا لنا مدينة مراكش اللي خلونا نفرحوا بهذه المدينة وحنا فرحانين بها. وكمدينة مراكش اللي تتعطي أبطال اللي مشاركين 6 سباقين من في طواف المغرب من مدينة مراكش اللي تنواكبوا المنتخب المغربي لمدينة مراكش اللي أي طواف تيشاركوا فيه سباقين من مدينة مراكش وشرف لنا كبير ونتمنوا لهم التوفيق ان شاء الله. وشكرا لكاع الصحافه وكاع اللي واكبونا في هذا الطواف اللي خلى واحد الجماليه باش تبان في صوره المغرب اللي بلادنا هذه عزيزه عنا واللي خصنا نواكبوها ونبينوها في احسن صوره. وتنشكروا كاع جميع السلطات وجميع الصحافه والمسؤولين على الجامعه الملكيه المغربيه لسباق الدراجات ولا على السباقين اللي جاوا شاركوا معنا وواكبونا في هذا الطواف. هذا عرس ديالنا اللي فرحانين به لاي سباق مغربي تكون فرحان لك مشارك في طواف المغرب. وشكرا للجميع ونهار كبير هذا وان شاء الله تكون عندنا واحدة كوكبه اللي ان شاء الله نكملوا بها طواف المغرب في احسن مستوى ان شاء الله. ولما لا شي سباق مغربي يفوز لنا بشي مرحله اخرى ولا يفوز لنا بطواف المغرب اللي عندنا ابطال في المستوى اللي فرحانين بهم وعندهم قدرات اللي تتشرف البلاد. للمزيد من المعلومات ما تنسوش تابونا وتفعلوا الجرس باش يوصلكم جديد لو سات تي في. هذا البرنامج قدم لكم من طرف كوتي سبور. كوتي سبور منتوجة المغربية للألعاب والرياضة. MDGS نربحوا الرياضة.